Le premier exercice. Entoure les verbes du premier groupe. أضع في حيز ولا في دائرة الأفعال التي تنتمي إلى المجموعة الأولى. On a dit باللي المجموعة الأولى الأفعال هي كل الأفعال التي تنتهي ب ER et ER. Voilà. Alors هنايا عندي une liste de verbes. فعل المجموعة الأولى je l'entoure. D'accord? On commence. Finir est-il un verbe du premier groupe? Non. Pourquoi? Parce que ce n'est pas un verbe du premier groupe car son infinitif ne se termine pas par ER. لا ينتهي ب ER كيعود الفعل تاعنا غير مصرف لا ينتهي ب ER donc ليس من المجموعة الأولى. Le verbe suivant, le verbe nager. Nager. Est-ce que c'est un verbe du premier groupe? Oui, parce que il se termine par ER. Donc je l'entoure. Voilà. Le verbe recevoir. Recevoir. Est-ce que c'est un verbe du premier groupe? Non. Parce que يكمل OIR. Le verbe écouter. Écouter. Est-ce que c'est un verbe du premier groupe? Oui. Voilà. Il se termine par ER. Alors, je l'entoure. Très bien. Le verbe suivant, faire. Faire. Regardez bien. Faire. Fait partie du premier groupe? Non. Pourquoi? Ne se termine pas par ER. Faire. Donc ينتهي ب RE وليس ER. Faut faire très attention. Donc لا ينتمي إلى المجموعة الأولى. Le verbe jouer. Jouer. Oui, c'est un verbe du premier groupe. Il se termine par ER. Le verbe sortir. Est-il un verbe du premier groupe? Non. Il se termine par IR et non par ER. Le dernier verbe, le verbe aller. Aller se termine par ER. Mais faites attention. C'est une exception. C'est vrai que se termine par ER, mais ce n'est pas un verbe du premier groupe. D'accord? هذه راهي حالة خاصة. D'accord? Exercice numéro 2. Conjugue les verbes entre parenthèses au présent. صرف الأفعال بين قوسين في زمن الحاضر. Alors je lis la phrase. Nous aimons les animaux. On a le verbe aimer à l'infinitif غير مصرف. Maman préparait une tarte. Préparer. Elle portait une chemise blanche. Anis jetait les papiers dans la corbeille.
Alors, on commence par la première phrase. Nous aimons les animaux. Alors, le verbe aimer, c'est un verbe du premier groupe. لأنه ينتهي ب ER، إذا هو من المجموعة الأولى. نحب نصرفه في زمن الحاضر. عندي ليه قاعدة، تابعوا معايا. عندي القاعدة لتصريف أي فعل في زمن الحاضر، لتصريف أي فعل ينتمي إلى المجموعة الأولى، نديرو لو راديكال بلس E مع جو. Tu radical plus ES. Il ou bien elle, le radical plus E. Nous, ONS. Vous, EZ. Il avec S ou bien elle avec S. ENT. Toujours نحط le radical تاع أي فعل عطاوني ونزيد له هذه القاعدة. نعطيكم مثلا المثال تاع le verbe aimer. عطاونا le verbe aimer. فوالا. aimer أول خطوة واش نديرلو؟ نتأكد بلي راهو فعل من المجموعة الأولى. صاي تأكدنا بلي راهو من المجموعة الأولى. نروح نحيلو الأو ار هذه سهلت لي باش نعرف المجموعة تاعو فقط. واش يبقى لي هنا؟ يبقى لي هاد لا بارتي هذه هي نسميوها لو راديكال. الراديكال هذا نعاود نكتبو كامل هنا. على A I M نكتبو مع كامل الضمائر. A I M. نكتب A I M مع tu A I M. نكتب لو ميم راديكال مع كامل الضمائر. إذا نطبق القاعدة تاعي. مع جو نزيد او، مع تو نزيد او اس، مع il ou bien elle j'ajoute e. nous أضيف ons الراديكال تاعي. مع vous أضيف ez. مع il avec s ou bien elle avec s j'ajoute ENT. وهكا تحصلت على الفعل تاعي مصرف. على هذه الطريقة نكون تحصلت على الفعل مصرف. واش درت؟ هزيت الراديكال تاع الفعل وزدت له القاعدة بكل بساطة. هذه الطريقة مع كامل الأفعال. نهز الراديكال ونضيف له لا تيرمينيزون اس او ان اس زد ان تي. هنايا فقط ملاحظة مع جو والفيرب تاعنا يبدا بون فوايل. الوغ واش نديرو؟ نحيو هذه تاع جو ونديرو لها ابوستروف. مع جو فقط. تو نو، تو نخليوها تو ام، هذه تولي جام. جام، tu aimes, il ou bien elle aime, nous aimons, vous aimez, il ou bien elle aime. هنايا لاحظوا مليح النطق ام. هنايا ام وهنايا اي. دونك نهضر على الا اي. النطق تاع الا اي. j'aime, tu aimes, il aime, il avec s ou bien elle avec s aime. ما نطقوش الان تي هذه، نطقو غير الاو. ومع نو والفو نقولوا aimons، ما نقولوش aimons. nous aimons non. nous aimons aimons. vous aimez aimez. سي كلير. نرجع درك للجمل تاعي ونطبق عليهم هذه الطريقه. هنايا اول حاجه نشوف الضمير تاعي، يعني اول خطوه اللي نديرها نشوف الضمير. عندي لو برونون تاعي هو نو. تري بيان. ثاني خطوه واش ندير؟ نروح نو نلقى بلي صرفناها ايمون. نحي القوسين، نحي الاو ار هذه ساعدتني في
إيجاد المجموعة ونطبق مع نو. أضيف للغاديكال نضيف له ONS وتحصلت على الجملة تاعي صحيحة. Nous aimons les animaux. Voilà. C'est clair. On passe la deuxième phrase. Maman préparait une tarte. Alors, أول خطوة نشوف الساعة ضمير maman. بأي ضمير نقدر نعوض كلمة maman؟ نهدر على maman نهدر عليها هي، راهي غائبة، إذا هي معناها elle. هذه الخطوة الأولى. الخطوة الثانية نجي لو فيرب تاعي، نحيلو لي بارونتيز، نحيلو ال ER هذه، يعني نخلي غير لو راديكال، هذا اسمه راديكال. واش نضيف له على حسب الضمير. مع ال واش نضيفو؟ مع ال دائما اضيف او. تري بيان، اضيف او وتحصلت على الفعل المصرف. maman prépare une tarte. Prépare. D'accord? La phrase suivante. Elle portait une chemise blanche. ديجا هنا عندي الضمير elle موجود. نروح باش ندير نحي لي بارونتيز، نحي ال ER، دونك هنايا نحيها. elle واش نضيف؟ القاعده تاعي تولي مع elle ديري راديكال وزيديلو او ويكون الفعل تاعي مصرف. elle porte une chemise blanche. D'accord? Dernière phrase. Anis jetait les papiers dans la corbeille. بنفس الطريقة. Alors أنيس نحصل على الضمير نشوف أنيس. أنيس هو اسم ذكر نهضر عليه هو الغائب، إذا أنيس يعني هو نديرها il. très bien. هذه الخطوة الأولى. الخطوة الثانية نحذف القوسين، نحيو ال ER هذو يساعدونا في معرفة المجموعة. تبعوا معايا مليح كيف نصرفوا لو فيرب جيتي. جو جيت، تشوفوا باللي دوبلينا لا كونسون تي. على واه باش نقدروا نقراو لو مو، على خاطر ما نقدروش نقولوا جو تو نو، زدنا ديك تي باش نقدروا نقولوا جو جيت، تو جيت، il jette. نو ما زدناش على خاطر نقدروا نقولوا جو طون. vous jetez. il avec s و elle avec s كيف لازم نزيدو تي باش نقدروا نقولوا جات. هزوا الملاحظه هذه في كلناش تاعكم ان كارني، دائما تخليوه دائما الملاحظات. هنا ملاحظه صغيره فقط، مع جو والفعل تاعنا يبدا بان فوايال. الوغ واش ندير؟ نروح للضمير ونحيلو الاو ونقراها جام، ندير جي apostrophe جام. جيسبر تكونوا فهمتوا بيان لا لوسون تاع اليوم. على بروشين فيديو ان شاء الله. سلام.